سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ ناد علیًا مظہر العجائب، تجدہ عوناً لک فی النوائب۔ کل ہم و غم سینجلی، بعظمتک یا اللہ، بنبوتک یا محمد، بولایتک یا علی، یا علی، یا علی۔ اللہم صل علی، عجل فرج قائم آل محمد۔ عبادت ہے صلوات دا پڑھنا، سارے موالی صلوات بلند آواز نال۔ کݙے ڳیا ہے لالا؟ توں ٻیٹھا ہیں؟ آواز ٻہوں گھٹ ہے، تھوڑا جتنا نیاز مولا۔ 12ویں آقا دی آمد اور سلامتی واسطے بآواز بلند صلوات۔ اپݨے اپݨے مریضاں دی شفا یابی واسطے بآواز بلند صلوات۔ نعرہ تکبیر، بلند آواز نال نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، یا علی، یا علی، پہلے بندے توں گھن کے آخری بندے تئیں سارے حلالی موالی یک زباں ہو کے ہتھ بلند کر کے نعرہ حیدری، یا علی، یا علی۔ صلوات بآواز بلند۔ اللہم صل علی۔ اجازت ہے میرے وطن دے شریف واسیو، ݙاڈھی گرمی ہے، مگر کربلا تے شام توں گھٹ ہے۔ ہک تاں پکھاں دا جیڑھا شکاٹ ہے، ہر بندہ آپ دو کریندا ہے نا، مجلس دا ماحول ایں وی خراب تھیندا پیا ہے۔ دعا کرینداں بانیان مجلس، بھائی اسماعیل، بھائی اسحاق، بھائی حسن، کنال، پتراں دے، بھراواں دے، وسیب دے، سنگت ساتھ دے آباد اور شاد رکھے۔ مولا تہاکوں اور ساکوں کہیں دا محتاج نہ بݨاون۔ بھیݨ بھرا راضی راہون۔ ساݙے وارث حقیقی امام زمن دا جلد ظہور ہووے۔ ساݙیاں اے گناہگار اکھاں 12ویں آقا دی زیارت توں مشرف ہو سڳن۔ زیادہ دیر میں تہاکوں تکلیف نہ ݙیوݨا چاہندا۔ میݙا وطن وسیب علاقہ ہے۔ سخی دے سوہݨے پیارے اچھے پڑھݨ والے مداح او ممبر تے تشریف فرما ہن۔ جیویں جیویں مدینے والا عطا کیتا ہے، ہاں جی، اپݨے اپݨے رنگ اچ بھیݨ بھراواں دا ذکر کریسن۔ بس جیڑھے حاضر ٻیٹھن، ہک صلوات بلند آواز نال۔ فیصلہ ہو ڳئے بابا۔ بسم اللہ، بسم اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، بلند تر صلوات۔ اللہم۔ الحمد للہ الذی لا یبلغ مدحتہ القائلون، بلند تر صلوات۔ بسم اللہ۔ میں جھݨکݨ والا ذاکر نہیں، نیاز حسین میݙو ݙکھائے۔ بسم اللہ کراں، ذوالقرنین جیویں۔ ثم الصلاة والسلام حسین المظلوم المقتول الغریب۔ بسم اللہ کراں، جوانی ماݨے۔ الذی قال وقت وحدتہ ہل من ناصر ینصرنا، ہل من مغیث یغیثنا، ہل من ذاہب یذب عن حرم رسول اللہ۔ اکبر دے بابے دی آواز آندی ہے، ہے کوئی جیڑھا میݙیاں ترائے ݙینہاں دیاں تسیاں پردہ دار بھیݨیں دے برقعے بچاوے۔ زندگی دراز ہووے، زندگی دراز ہووے۔ میں شہزادہ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میݙو ݙیکھیں ݙاڈھی گرمی، مگر کربلا توں زیادہ نہیں۔ اسد شاہ جی میݙو ݙیکھیں، زندگی دراز ہووے، آخری بندے تائیں آواز آندی ہے، لئے ݙاڑھیاں پوون، ہے او پتراں دیاں، پیو ماء کوں ملدا چین، بد نظراں توں محفوظ رہوے، ݙیندی ڈھیر دعا، تیݙا سینہ نہیں ݙکھدا۔ زندگی دراز ہووے، زندگی دراز۔ حوصلے نال بابا سݨدا، دعا بھی کریندا، جوانی ماݨے، خلوص نال پھوڑی وچھی ہوئی ہے۔ او اس علاقے دا شریف عزادار، اڳلی سطر بابا سوچیندا کھڑا، ریاض خان پڑھساں کیویں؟ عزادار ماتمی برداشت کیویں کریسن؟ شبیر دے پتر، او علی اکبر دا نہیں والد ملدا رہنے۔ میݙو ݙیکھیں اس کیڑھی مجبوری، جیندے دی ٻدھی تحت الحنا۔ نہ گھدا کر امتحان، زندگی ہووے، زندگی دراز شہزادہ، نہ گھدا کر امتحان۔ میں تیکوں معجزے والی مجلس سݨاواں۔ زندگی دراز، زندگی دراز ہووے خان صاحب، میݙو ݙیکھیں شبیر دے پتر، او علی اکبر دا نہیں والد ملے، او دار رہنے ہس کیڑھی مجبوری۔ سید جو ہیں جیڑھی جاہ تے بھا ٻلے، زندگی دراز، جیڑھا بندہ تھکا ٻیٹھے ضامن نہیں، ذوالقرنین جیویں۔ میں بسم اللہ کراں، شبیر دے پتر، علی اکبر دا نہیں والد ملے، او دار رہنے ہس کیڑھی مجبوری۔ زندگی ہووے، زندگی دراز۔ مجلس بابا ہݨ پڑھݨی ہے۔ میں بسم اللہ کراں، زندگیاں دراز۔ قدردان مجمع، 57 سال دا بابا اقبال شاہ جی ضعیف پیو ہے۔ شہزادہ 18 سالاں دا کڑیل جوان بابے دے سامݨے آیا کھڑا ہے۔ آہدے بابا مینوں اجازت ݙیو۔ ہݨ جگر تے ہتھ رکھے۔ شبیر دے ݙوہیں ہتھ بابا کمر تے آئن، رڄ رنے حسین۔ آواز آندی ہے ضعیف پیو دے، او صدقے تھیواں پیار دا محور، الفت دی پیاس بجھائی ونڄ۔ سید آہدے میݙا لحظے دا مہمان اکبر، یا مسئلہ دی زندگی ہووے، زندگی ہووے۔ میں حوصلے نال زندگی دراز، زندگیاں دراز ہوون۔ میں کوئی تھکدا تے نہیں پیا، جوانی ماݨے شہزادہ۔ اور رو رو کے شبیر دی آواز آندی ہے، تیکوں انج نہیں آہدا، او توں مرݨ نہ ونڄ، یا منت غریب تے لائی ونڄ۔ آ کیڑھی منت میدان دے ویندیاں توݨی اکبر، ول ول کے منہ صدقے تھی جاواں۔ حوصلے نال زندگی ہووے، حوصلے نال جوانی ماݨے۔ میں بسم اللہ کراں بابا۔ ریاض سائیں جا تے ہک دعا منگدا رہنا۔ سخی دے عظیم مداح میرے بعد پڑھݨ والے نا۔ ہا دعا منگی کر، شالا کہیں ٻڈھڑے پیو دا سیدزادہ جوان پتر دنیا توں نہ ٹرے۔ ہتھ نہ ٻنھ، تیݙا نوکر ہاں سیدزادہ۔ زندگی ہووے۔ قدردانو، جݙاں جوان ٹردے پئے ہوون، پیو دی کیڑھی حالت ہوندی ہے۔ ہا چند بندے سڄے پاسوں آسرا ݙیندن آخری بندے تائیں۔ ہا چند بندے کھٻے پاسوں سہارا ݙیندن۔ آہدن یار حوصلہ کر، تیݙا وݙا نقصان ہویا ہے۔ ہا میݙے وطن دا شریف عزادار، لے آ قرآن رکھ ݙینا سر تے۔ ہا میدان کربلا اچ اکبر دے بابے کوں نہ کوئی پکڑا نہ لہا، نہ کوئی تسلی ݙیوݨ آلا۔ صدقے تھی ڄاواں۔ ہا ٻڈھڑا پیو ہئی، جوان پتر دی لاش ڳولیندا ودا۔ ہا رو رو کے ودا آہدا ہئی، کہیں ݙٹھا ہووے۔ اے ہݨ رنائیں جیویں تیݙا معیار ہے، زندگی ہووے، زندگی دراز ہووے۔ ہا رو رو کے ودے آہدن، کہیں ݙٹھا ہووے، او میݙے نانے کوں مسجد اقصیٰ توں لہندا، انج نہیں لہݨا جیویں امت لہایا ہے۔ معراج توں واپس آندا، سید آہدے میں وچ کربل دے۔ ہک منٹ میݙے ݙیکھیں، زندگیاں دراز، میں بسم اللہ کراں حوصلے نال، تیکوں بزرگاں دا بند سݨینداں۔ حسن جیویں نہیں پتہ زندگی دا کیڑھے موڑ تے مکدی پئی ہے۔ امام علی شاہ، شاہ پور درٹے آلے سیداں دا، او قدردانو، درجات بلند ہوون۔ او پڑھدے رہندے ہن ونگریاں زلفاں، او علی اکبر دیاں شاہ رت وچ تردیاں ݙٹھیاں۔ ہتھ مار کے سید دھرتی تے، جوانی ہووے زوار صاحب، او چا پائیاں نے سر وچ مٹیاں۔ سید آہدے اٹھی وے میݙا، حوصلے نال، حوصلے نال جوانی ماݨے۔ سید آہدے اٹھی وے میݙا، ہائے او سوہݨا ٻچڑا، تیݙی بھیݨ دو لکھوں۔ تیݙا سینہ نہیں ݙکھدا، زندگی ہووے۔ ادھا بند بابا سئیں سیداں دے سݨینداں۔ حوصلے نال سئیں سیداں دا ادھا بند سݨینداں۔ بزرگ ذاکر درجات بلند ہوون۔ او پڑھدے رہندے ہن ڳانے بندے کر ماتم نہ، جائز زندگی ہووے۔ ڳانے بندے ہے او سہرے پیندے، شالا مرن نہ پتر کہیں دے۔ ہوندے اوکھا جیوݨ اس پیو ماء دا، جیندے پتر مرن۔ جیڑھے بھیݨیں تے بھرا ٻیٹھے ہو، ہر ہک حوصلے نال، حوصلے نال، زندگی ہتھ نہ مار، حوصلے نال۔ ڳانے بندے، ہائے او سہرے پیندے، شالا مرن نہ پتر کہیں دے۔ ہوندا ہے اوکھا جیوݨ اس پیو ماء دا، او جیندے پتر مرن۔ ہر کہیں دی نبھ ویندی اے، نہیں نبھدے جھٹ بھیݨیں دے جے منگی۔